رکھیسن، اگر اتھائیں رکھیندن تاں شام کوں اے چا ویسن، کیونکہ ساݙا علاقہ خطرناک علاقہ ہے۔ لکھ بسم اللہ، سڄݨ آون تے اکھیں ٹھرن، اے ساݙے علاقے دا خوبصورت ماحول۔ ویور، اے ڳالھ ݙساوݨ تہاکوں ضروری ہا، ٹھیک ہے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میݙا ناں تے تہاکوں پتہ ہوسی پیا، میں ہر ولاگ اچ کیونکہ ݙسیندا رہنا۔ اڄ دا ولاگ ٻہوں ہی وی آئی پی، جیڑھی اڄ میں تہاکوں ڳالھ کریساں، تساں لازمی سݨسو اور میݙی ویڈیو کوں تساں شیئر وی کریسو دوستاں دے نال، تاکہ جیڑھی میں ڳالھ ݙسانا دوستاں کوں وی پتہ لڳ ونڄے۔ تہاݙے واسطے ہک سرپرائز ہے، ٹھیک ہے۔ اوندے بعد ڄلدے ہیں اڳوں، اپݨے علاقے دا ماحول وی تہاکوں میں چیک کروینداں۔ اے چیک کرو، اتھاں پلیٹیں تے پاݨی لڳا ودے، اے سامݨے ݙیکھو، اتھیں سفر کریندے ہیں، پلیٹیں دے نال ڄلدے ہیں، اتھوں دا تہاکوں ماحول ݙکھلیندے ہیں۔ سامݨے آلا ݙیکھو بندہ پاݨی لئی ودے، تے خوبصورت، اے سرائیکی اچ ایکوں جھنجھوݨ سݙیندن وے، ٹھیک ہے۔ تے اے ماحول چیک کرو، وی آئی پی ہے، گھا رادھا پئے وغیرہ، اے ݙیکھو۔ اے ڈھانڈھیں واسطے گھا ہے وے، یعنی ڳویں، بھیݙاں، ٻکریں واسطے۔ کوئی انسان جوان کوئی ڈھانڈھا سݙیندے، انہیں واسطے نہیں، ٹھیک ہے، اے مال واسطے وے۔ تے ڄلدے ہیں اُݙے پلیٹیں دے نال ہݨ۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ ویور، اتھاں 10 پلیٹاں لڳیاں پئن، 10 پلیٹیں تے بور چلدا پئے، موٹر والا، یعنی سولر سسٹم the. اے والا ایندی ہک خامی اے ہے کہ مثال اگر ایݙو سجھ ہووے تاں ایݙا ہوندے، اگر ایݙو آ ونڄے تاں اے چینج کر گھندن، یعنی پہلے ایݙو ہوندے وے، اے جیڑھا لائن ݙیہدے پیو نا، ایں سائیڈ تے ہوندی ہے۔ اگر ایݙو مثال ہے سورج ہووے تاں ایݙو والا آندے۔ ݙیکھو ہݨ کیونکہ پچھلا ٹائم ہے، کوئی 4، 4:30 the time تھیندا پیا ہوسی، ولا سائیڈ تے ولا ہن۔ اگر صبح صبح ایں سائیڈ تے ہوندن وے، ٹھیک ہے، پر ودے جنہاں پلیٹاں ہن وے۔ میکوں تساں اڄ اے چیز ݙسیسو کہ ساݙا علاقہ تہاکوں خوبصورت نظر آندے یا کائنا؟ کمنٹ دے وچ تساں لازمی ݙسیسو۔ ویور، تہاݙے میں کمنٹ پڑھدا رہندا اور جواب وی ݙیندا رہندا کمنٹ اچ، ٹھیک ہے نا؟ لازمی کمنٹ کریسو تساں۔ ٹائم زیادہ تھی ڳیا، جیندی وجہ کول پلیٹاں بند تھی ڳیاں، نہ تے میں بور وی چیک کرواواں ہا، 10 پلیٹیں تے والی کتنا پاݨی مریندا پئے بور۔ میݙی قسمت ہی خراب ہے، جے تک میں پہنچدا رہ ڳیا نا، او بور بند تھی ڳیا، باقی پلیٹاں لاتھیاں ہن، پلیٹاں ہݨ چیسن، ول او اپݨے گھر رکھیسن۔ اگر اتھائیں رکھیندن تاں شام کوں اے چا ویسن، کیونکہ ساݙا علاقہ خطرناک علاقہ ہے، اتھاں چوریاں چلتی تھیندن، ٹھیک ہے۔ تے میں تہاکوں یا آکھساں، میں اگر تہاݙے کوئی دیہات اچ کوئی اینجھا سامان پئے جیندی حفاظت نہیں وے کر سڳدے، او گھر چا آیا کرو تاکہ نقصان کولوں بچ ویسو۔ جیڑھی چیز میں تہاکوں ݙکھلیساں، تساں کمنٹ دے وچ میکوں ݙسیسو، تہاݙے پاسے اے جیڑھی اے چیز تھی ڳئی یا کائنا۔ اے چیک کرو، اے وے کپاس سامݨے تھی کے تہاکوں چیک کرویندا میں، اے سامݨے آلی۔ اے تساں ݙسیسو تہاݙے پاسے کوئی رادھی پئے یا کائنا، یا ڄݨ چھوٹا ہے، کیا ہے کیا نہیں، کمنٹ تساں میکوں لازمی ݙسیسو۔ جے فیس بک پیج تے ݙیہدے پیو تے ولا اے لازمی ݙسیسو۔ اے ݙیہدے پیو، اے سارا۔ اگر کہیں ویور کوں پتہ لڳدا ہووے ایکوں کوئی بیماری ہے تے اوہی ولا میں کمنٹ ݙسیسی، تاکہ جنہیں دی اے فصل ہے انہیں کوں میں ݙس سڳاں۔ اے ݙیکھو، ٹھیک ہے، میں نال تھی کے تہاکوں ٻوٹا چیک کروینا۔ ولا تساں ݙسا ہے، کیونکہ فیس بک پیج تے اکثر دوست میکوں زیادہ ݙیہدن نا، ایں وجہ کولوں آہدا پیا، اے چیک کرو۔ کوئی بیماری وغیرہ تے کائنی۔ اے ݙیکھو، گوگڑے وی وݙے تھئے پن وے۔ اے ݙیکھو۔ اے سوری یار، بھنا ڳئے۔ چلو، جیندا ہے میکوں کھائے کشے نا، میں چیک کرویندا پیام تہاݙے فائدے واسطے۔ ہا، اے ڳالھ تہاݙے فائدے واسطے میں کریندا پیام۔ تے اے چیک کرو، اے ݙیکھو، اے ݙیکھو، اے ایندے کولوں وݙے وݙے ہن، او ادھے چن ایں سائیڈ تے، لیکن مناسب کائنی پرایا۔ میں واڑ کوں سرائیکی اچ آہدن دھپڑاواں، دھپڑیندا نمی۔ اے ݙیکھو ویور، پھٹیاں وی چاتی پئے وے، ݙیکھو۔ ویور، جیڑھا تہاکوں میں سرپرائز تے اہم پیغام ݙیوݨا ہا، او ݙیوݨ لڳاں، توجہ کریسو۔ ویور، یوٹیوب تے میکوں چنڳا رسپانس نہیں ملدا پیا، جیندی وجہ کولوں میں فیصلہ کیتے کہ میں یوٹیوب چھڑیندا پیا۔ چھڑیندا ایں پیا کہ میں فیس بک تے محنت کریندا پیا۔ الحمدللہ، فیس بک تے تساں چیک کریسو، 1K video میݙی کمپلیٹ، یعنی ویوز آ ویندن ولاگ تے۔ فیس بک پیج، اڄ ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ میں تہاکوں ݙسݨا ہے کہ میݙا فیس بک پیج وی ہے، تہاکوں پہلے ݙسیندا رہ ڳیم، لیکن تساں میݙی ڳالھ تے توجہ نہ کریندے ہوئے، لوفر منڈا آفیشل سامݨے سکرین شاٹ وی لڳا کھڑے، لنک وی ڈسکرپشن دے وچ ہے پئی، تساں ونڄ تے لازمی وزٹ کریسو۔ امید کرینداں اتھاں وی جیڑھے ایہے ولاگ اپلوڈ کرینداں اتھاں وی کرینداں، لیکن اتھاں ولاگ روزانہ اپلوڈ کریندا رہنداں، یوٹیوب تے اتنا کائنی کریندا رہنداں، کیونکہ یوٹیوب توں دل ترٹ ڳئے۔ فیس بک تے اور ٹک ٹاک I D ہے لوفر منڈا آفیشل 0، اوندی وی لنک ڈسکرپشن وچ ݙے ݙیساں، تساں لازمی سپورٹ کریسو۔ زیادہ تر فیس بک تے تے ٹک ٹاک تے کریسو، تہاݙے محبتاں ہوسن۔ ویور، جیڑھی پہلی جاہ تے ٻیٹھا ہم اتھاں گرمی لڳدی پئی، چیک وی کریندے پئے ہوسو، گرمی ٻہوں زیادہ۔ تہاݙے علاقے اچ ہے یا کائنا، میکوں کمنٹ ݙسیسو۔ ویور، فیس بک پیج میکوں اکثر دوست آہدے رہ ڳئن کہ ہیں وجہ کولوں بݨا کہ یوٹیوب دا اکثر بندے the package کائنی ہوندا۔ میں آکھیا مسئلہ کائنی، جیویں تساں راضی میں وی اونویں راضی۔ ہیں وجہ کولوں تہاݙی خدمت دے واسطے میں فیس بک پیج بݨاوی اور ٹک ٹاک I D loafer Munda آفیشل۔ تے ڈسکرپشن ولا ولا آہدا کھڑاں میں تلے ݙے ݙیساں، آہدا تے پیریں تے ہتھ رکھینداں، تساں لازمی فالو کریسو، فیس بک تے ویڈیو ݙیکھسو اور ٹک ٹاک تے وی لازمی ݙیکھسو۔ بقایا ایہو پیغام ہا، اگر ویڈیو ساݙی اچھی لڳے تے لازمی سبسکرائب کریسو چینل کوں۔ اللہ حافظ۔ ویور، میݙا دل نہ تروڑیسو، ایہو میݙا پیج ہے وے، 5000 میکوں فالوور چاہیدے ہن، تساں اپݨے دوستیں دو لنک میݙی لازمی شیئر کریسو۔